مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروک، شما ہر جاگہ و ہر کجا ات، شمئے زندمان وش با۔ انچوش کہ یک مردمے، یک فیملی یے، یک خاندانے اگاں ہوملیس بہ بی، کہ ارے گس مہ بی، گڑا آئی زندگی جنجال چے وڑا مشکلات جوڑ باں کہ ہر سہب ءَ آ پاد کیت ءُ ہمے یکیں روچ ءِ گوازینگ ءَ آئی سوچ ہمدا محدود بی کہ مروچیگیں روچ ءَ کجا بگوازینی، مروچیگیں نان ءَ کجا در بگیجیں، یا کہ مروچیگیں وتی ہستیں وہد ءَ کہ مروچیگیں وہد ءِ تہا ہوار بوگ ءِ ہاترا وترا کجا منیج بکنی، اور ہر کار وت کنگ کپیت۔ ہمے وڑا کہ یک قومے، یک مخلوقے، آئی ءَ اسٹیٹ مہ بی، اگاں اسٹیٹ لیس بہ بی، گڑا آ اندازہ بجن کہ آئی جنجال چے وڑا باں۔ بلوچ ءِ زمین ءِ پچ گرگ ءَ چہ ابید بلوچ ءِ ہما مقبوضہ قابض کہ ہستیں، آ وت پدا دیما رکاوٹ ایں، ظالم ایں، یا کہ ہمے سوسائٹی ءِ تہا وہدے کہ تو اسٹیٹ لیس ئے اور پدا ہما اسٹیٹ تئی دیما ظالم اور تئی سرا ظلم کنگا ایں، یا کہ تئی سرا انسانی حقانی لگتمالی ءَ کنگا ایں، یا کہ ناروائیں سلوک کنگا ایں، گڑا ادا آ مردم ءَ را، آ قوم ءَ را، آ خلقت ءَ را الم ءَ وتی آؤکیں جنریشن ءِ ہاترا مروچی ءَ تک کار بندات کنگ کپنت ایں۔ ہنو جنگ زدہ ماحول بلوچستان ءَ، گجر ءِ دست ءَ بلوچستان بہ بی کہ پنجابی دست ءَ بلوچستان، بلوچ ءِ حالات ہر دو نیمگاں یک وڑ آیاں، یکیں وڑا ظلم و زیادتی ایں، یکیں وڑا جینوسائیڈ ایں، یکیں وڑا یعنی قتل و غارت گیری بوگ ءَ ایں۔ پنجابی ءِ قبضہ بلوچستان ءِ تہا مرچی 20 سال ءَ چہ گیش ایں کہ بلوچ یک جنگ زدہ ماحولے ءِ تہا ایں۔ ہما جنگ زدہ ماحول، ہما شورش زدہ ماحول کہ مروچیگیں گونڈو کہ آ چماں پچ کناں کہ آیانی گسانی دیما لانچر و گولا کپگا ایں، ہما کہ گونڈو چماں پچ کناں، آ روڈ ءِ سرا اسٹرائیک و پروٹسٹاں گون اَنت گوں، ہما گونڈو کہ 2 سال و سال ءِ تہا آیاں، آ پولیس ءِ شیلنگ و لٹانی تہا آیاں، یا کہ آیانی چمانی دیما ہر روچ فوجی، آرمی، ایف سی کیت و گس ءِ تہا چاپا جاں، آئی براس ءَ، آئی فیملی ءَ، مخلوق ءَ ترا بارت و ڈنا دور داں، گڑا ہمے جنریشن ءِ رستگیں گونڈو الما باندات ءِ ہیرو جوڑ بی، گڑا الما آ باندات ءِ ہما رہبر و رہنما جوڑ بی۔ الما آ یک محکمیں بلوچے بی کہ آ قابض اور غلام ءِ درمیان ءِ رشتہ ءَ پجاہ کاریت و یک راہے درگیجیت۔ مروچی کہ مئے پوڈکاسٹ ءِ مہمان ایں یک کسان سالیں گونڈو ایکٹیوسٹے فاطمہ بلوچ کہ آئی عمر 6-7 سال ءِ درمیان ایں۔ آ ہوں روڈ ءِ سرا ایں، آ ہوں وتی قوم ءِ ہاترا گپا ایں، آ ہوں میڈیا ہاں انٹرویو دیگ ءَ ایں، آ ہوں وتی ہما لاشانی، انسانی حقوق ءِ، پاکستان ءِ زیادتیانی یا کہ ہیومن رائٹس ءِ عدالتانی سلسلہ۔ 5 سال ءِ عمر ءِ تہا آئی قانون، ہیومن رائٹس، ریاستی جبر، عدالت اور ماورائے عدالت، فیک انکاؤنٹر، اے درائیں چیزاں کسانیں عمر ءِ تہا آئی سکتگاں، اے آرا وہدا سکارینتگاں اور ہمے وہد الما ہمے جنریشن ءَ را مئے آؤکیں وہد ءِ کمان ءَ ہوں دات کرت کن۔ گڑا مروچی پوڈکاسٹ ءَ گوں فاطمہ بلوچ ءَ کناں۔ فاطمہ بلوچ ءَ دگہ چشیں جست نے، یک دیوانے کہ آ وت چی گوشیت۔ السلام علیکم فاطمہ، تو وش ئے؟ ما شکر وش ئے، تو چون ئے؟ شکر۔ منی تو مئے چاروکاں گوشے گوں کہ تو کئے اور تئی عمر چیکسیں؟ منی نام فاطمہ بلوچ، منی عمر تقریباً 8 سال ایں۔ 8 سال انت عمر۔ فاطمہ، لہتے روچے ما دیستہ پروٹسٹانی تہا کوئٹہ ءَ یا کہ ہمے لانگ مارچ ءِ حوالے ءَ، خاص کر ہمے گار و بیگواہیں مردمانی حوالے ءَ، تو بازیں پروٹسٹاں گون بوتگے گوں۔ تو اے پروٹسٹاں چی رہ گئے تو؟ ہمے فوج ظالم، مئے ناکو لاپتہ کنگ ءَ، مئے براتاں لاپتہ کنگ ءَ، ما مجبور رواں۔ پرچہ لاپتہ اش کنگ ءَ؟ ظالم اے گوشی ہمے کار ہمیش مردمانی ناکواں براتاں لاپتہ پہ کنگ، اشانی کار ہمیش۔ گڑا اودا ہما کہ گپ جنگ ءَ آیاں، پروٹسٹ ءَ رہگ ءَ آیاں، لانگ مارچ ءَ رہگ ءَ آیاں، آیاں لاپتہ کنگ ءَ آیاں، گڑا ترا نہ ترسی؟ مارا نہ ترسی نہ، اگر مارا پہ ترسیتیں ما ہنچو روڈ ءِ سرا گوں نہ نشتاں۔ تو چکہ پروٹسٹاں شتگ ئے، چکہ لانگ مارچ ءَ، چکہ احتجاجاں گون بوتگ ئے گوں؟ تقریباً باز احتجاج، باز پروٹسٹ ما گون بوتگاں گوں۔ باریں یکے نام بگر، یکے دوئے گا کجام یا؟ چی؟ یکے دوئے نام بگر، کجام کجام تو گون بوتگے گوں؟ کوئٹہ انو بوتگے تاں، اے لانگ مارچ والا تربت ءَ آتگے تاں؟ کوئٹہ ءَ گون بوتگے تو ہر کجام ملک ءَ پچے ریلی بوتا، کراچی ءَ یکے نہ کوئٹہ ءَ بوتا، گون بوتگا۔ تو انٹرویو داتا بازیں ٹی وی ریڈیو والا، ریڈیو ٹی وی والا ترا تا انٹرویو گتا رو دم دیستگاں سوشل میڈیا تا۔ گڑا ایشاں ای کسے تا ترا تا جست کرتا چیا؟ ایشاں پمیشا من جست کرتا کہ وتی لاپتہ افرادانی واسطہ یک گپے بجن۔ انی تو چکسے وانگ ءَ فاطمہ؟ انی ما دو کلاس۔ دو کلاس ءَ؟ تو گڑا وانگ یل داتگ و احتجاج کنگ ءَ ایکٹیوسٹ جوڑ ئے؟ ظالم فوج ءَ من وانگ ءَ نیلاں۔ وتی زاگا وانتگی، یکی ڈاکٹرے، یکی انجینئرے، یکی افسرے۔ اما گو لوٹاں کہ اما ڈاکٹرے بہ بناں، افسر بہ بناں، وکیلے بہ بناں۔ ظالم فوج ءَ من وانگ ءَ نیلاں۔ انچو کہ امے مات سڑکانی سرا نشتگ، امے پت سڑکانی نشتگ، امے سجہیں فیملی سڑکانی سرا نشتہ۔ اما گو کایاں، ہمے ناکو لاپتہ، ہمے وتی ناکو واسطہ آواز چست کناں۔ گڑا ایش کہ آواز چست کنگ ءَ دیر چست کنگ ءَ، گڑا مردماں یلہ داں، یلہ داتگاں؟ چو بھروسہ نے ایشانی سرا۔ گڑا کئی سر بھروسہ ایں؟ اما دعا کناں۔ انشاءاللہ تعالی انو چو گلایاں، اما ایشانی ناکو لاپتہ کنگا، انشاءاللہ تعالی مئے ٹیم ختم بیت و شمئے ٹیم کے، شما گو انچو اللہ شمارا انچو روڈانی سرا منندا، شما گو انچو مجبور بباتی۔ اے فوجیاں کہ مئے ناکواں برگایاں، پساں برگایاں، گار و بیگاہ کنگا، لاپتہ کنگایاں۔ انت کتابانی تا اسکول ءَ گن فوجی گن ونتش تو پاکستان فوج چیے جوڑ بوتا؟ تو چی دیستا ایشرا؟ ما ایشا دیستا، مطلب کہ تقریباً ایشی سک باز مئے ناکو چست کتا، مئے برات چست کتا، مئے کزن چست کتا، بلے ما سک باز آواز چست کتا، لتے لتے آرا جیلے توکا چہ بازیاب کتا، لتے لتے گیشتری، بلے ہمودا جیلا بنداں۔ دگہ بازیں اگاں شما منظر عام ءَ نیاریت اش گڑا عدالت ءَ پیش کنے۔ ہاں، نوں دگہ تو دگہ انو بلوچستان ءِ تہا تو ہمودا ئے، بلوچستان ءِ تہا یک نیمگے ووٹ و الیکشن و پارلیمنٹ ءِ مردم دے ووٹا اوشتاتگاں، پنجگور ءَ، تربت ءَ، اودا ہر روچ جلسہ ایں، مردمان دعوت دئیگا ایں، مخلوق ءَ ترا زر بھی دیاں ووٹانی واسطہ۔ اور دومی نیمگ ءَ ادا سردی ایں، کوئٹہ ءَ ادا گژنگی ایں، لنگڑی ایں، اے مچی آں لٹ ایں، کٹ ایں، تو اودا نہ شتگ ئے، ادا آئیگ ءَ، ادا چی آتگ ئے اے جاگہ ءَ؟ ہمارا گوں اوٹ موٹا کار نیں، گوں زر مر کار نیں، گوں گوشت موشت کار نیں۔ اما وتی ناکوانی واسطہ آواز چست کناں۔ ما مجبوریں۔ ہمے کسانکیں ڈیمانڈے، انچو کہ شما شہید بالاچ ءَ صحیح سلامت برت، آرا شہید آیانی آئی میت ءَ آئی لوگا سر کو۔ ما چون نہ لوٹاں۔ شما جئے لاپتہ افراداں شہید کتگاں، بالاچ ورا شہید کتگ، پدا اتگاں ایشانی لوگا سر کتگ، ما چون نہ لوٹاں۔ اما چو لوٹاں کہ انچو کہ شما ایشاں چو صحیح سلامت چست کرتا برتا، ہمے وڑ صحیح سلامت منظر عام ءَ بیاریتش۔ گڑا پروٹسٹ کنگ و کوکار جگہ کنگ ءَ پد اگاں ایشاں یلہ مہ داں، گڑا چی کنگ بہ بیت؟ تو چی گوشے؟ ایوا گوشاں، اما ایشی ہرچی بازیاب نہ کناں، یوکا لاپتہ کناں۔ شما گوشی کہ روڈانی سر پادا، پرچا روڈ بند کرتگ شما؟ ما پدا آیاں انچو کہ جواب دیاں، جب تک تو امے ناکواں منظر عام ءَ نیارتا، اما ادا شی پاد نیایاں، اما وتی تعلیم ءَ یل دیاں، اما وتی وانگ ءَ یل دیاں، کایاں روڈانی سرا ننداں۔ ہنو اے مردم درا لانگ مارچ شتاں اسلام آباد ءَ، تو تا کوئٹہ شتے گوں، تو گڑا دیما چی نہ شتے گوں؟ ما دیما شت نکو، منی برات شو منی ماتے گوما، ما گو رہی، بلے من شت نکو، منی مات شتا، من دعا کنی، ساری ءَ گوں آ رایگ ءَ اتاں اسلام آباد ءَ، آں گوشیں کمو اسٹوڈنٹ چست کو، جیلا بند کرتا، پھر اما کمو آواز چست کو، آیانی واسطہ آرا منظر عام ءَ آڑتے، اما یوکا چو لوٹا یوکا آیاں میاری، آ اسٹوڈنٹ آ لاپتہ ہیں، گڑا باقی لاپتہ افراد کو منظر عام ءَ بیاری۔ گڑا اے دگہ انو، ترا تو فرض کن ترا یکے بگوشی کہ ترا ما بلوچستان ءِ وزیر اعلیٰ کنی، تو چے گوشے؟ اول ما لوٹاں ما بلوچستان ءِ وزیر اعلیٰ نہ بناں۔ اگر منا وزیر اعلیٰ بہ بلائیناں، ہمے کہ تو شما یک انقلابی فلمے دیستا، منا وزیر اعلیٰ پہ کناں، ما ہمیشی وڑ کناں۔ کجام انقلابی فلم ءِ؟ فلم ءِ کہ فلم ءِ نام ءِ انقلاب ہما وڑ؟ ہاؤ۔ تو درساں ہلاس کنے؟ تو چکر ٹی وی ءَ انٹرویو داتگ ات؟ ما کمو بازاں ٹی وی ءَ انٹرویو داتگ۔ ترا مطلب ٹی وی ءَ انٹرویو بگی تو انٹرویو دئے، دریں گپاں کنے؟ آؤ کناں۔ گڑا ہمے گپ ءِ سر پدا من ترا جست کنی، گڑا فرض کن ترا اغوا پہ کناں، ببراں گار پہ کناں، گڑا چون کنے؟ آؤ اغوا کناں، اغوا کناں ہمے دگہ گوں فیملی ءَ، آ گوں بلکیں ہمے واسطہ آواز چست پہ کناں۔ تو بلکن چیا بعد چست کناں؟ تو انو چے کنگ بی؟ انو گار و بیگواہیں مردمانی واسطہ ہمے کہ ایشاں دے بارت و گار بیگواہش کنگا ایں، بازی را برتگ انت پدا کہ کشی دورش داں۔ ہما فیک انکاؤنٹر ءِ نام ءَ کہ دروگیں نام داں کہ بی جنگ بوتگ، ہما کشک، شہید کرتگاں، جتگاں، دور داتگاں۔ اور دومی نیمگا تو گندگا گندے، اودا پنجگور ءَ یا کہ ایدگہ جاگہاں درو اوٹیں مخلوقات جلسہ و کنگا ایں۔ نو تو چی گوشے؟ چی کلائی دے مردماناں؟ ما گوشیں، اما ہر کجام پروٹسٹ ءَ گون بوتگاں۔ ما پچو لوٹ، اما شوکے سرا گون، ہمے روڈانی سرا نہ نندا۔ اما یک چو لوٹاں کہ ہرچی کا لاپتہ افراداں شما منظر عام ءَ نیاریتی، بایدگیں عدالت ءَ پیشش بکنی۔ آیانی یک قصور نہیں، آیان تئی چے بگاڑینتا؟ تو وتاں وت مے بلوچاں چست کنگئے، جیلا بند کنگئے، لاپتہ کنگئے۔ تو چے کلا دئیگ لوٹگئے تے، فاطمہ؟ ما ہمے کلا دئیگ لوٹاں کہ بلوچستان اور ہمے اسٹوڈنٹانی سرا سک بے وڑ سختی ایں۔ ہمے آنوکی ڈیمانڈ ایں، انکسوکی ڈیمانڈ ایں۔ بایدگے شما، انچو کہ شمئے براس ہستی، شمئے ناکو ہستی، بایدگی شما اشا گوں وتی برات وتی ناکو پہ سمجھی، وتی ناکو جوڑ پہ کنی۔ اللہ امرا، اللہ شمارا پہ انساناں اے وڑ جوڑ نہ کرتا کہ شما بیائی امرا لاپتہ پہ کنی، فیک انکاؤنٹر ءَ قتل پہ کنی۔ صحیح ایں۔ منتوار فاطمہ بلوچ کہ تو آہتے مئے گدان ٹی وی ءَ مرچی، تو تئی منت ءَ گراں ہو۔